السلام علیکم ناظرین، اوان ڏسي رهيو آهيو چار جي ڊيو نيوز ۽ اوهان جا وزير اونڙ خبر شامل ڪيون ٿا. عبداللہ رند جي ضلع شهيد بنظير آباد جا چونڊيل نمائندا ڪجهه نه ڪري سگهيا، پر ضلع انتظاميه آڳو ننڊ ستل هڪ طرف وڏيون وڏيون تقريبون هلن پيون، جنمي سرڪاري کاتن جا لکين روپيا لٽايا وڃن پيا، ته ٻئي پاسي ڪروڙين روپين جي لاڳت سان جڙيل رولر هيلٿ سينٽر قاضي احمد جي حالت نه سڌري. ڪيتري عرصي کان لاوارس بڻيل رولر هيلٿ سينٽر قاضي احمد بي دياني جو شڪار بڻيل، اڪثر رات جي وقت ڪو به ڊاڪٽر موجود نه هئڻ ڪري قاضي احمد شهر توڙي آس پاس جي علائقن کان ايندڙ ايمرجنسي ۾ مريض تڙپي تڙپي رولر سينٽر مان ڌڪا کايو موٽي وڃن ٿا. 29 ڏينهن سول سوسائٽي جي احتجاج کان پوءِ هڪ ڊاڪٽر مقرر ڪيو آهي جيڪو سرڪاري سطح تي ريٽائر ٿيل آهي. وڏي سوچڻ جي ڳالهه آهي ته رات جي وقت رولر سينٽر ۾ مقرر ڪيل ڊاڪٽر جيڪو پوري ٻڌڻ جي سگب نٿو رکي، او ايمرجنسي ۾ آل مريضن کي ڇا ٽريٽمينٽ ڏئي سگھندو؟ HR JDO نيوز ۾ في الحال ايترو ئي. وڌيڪ خبرن ۽ اپڊيٽس لاءِ ڏسندا رهو HR JDO نيوز.